عشقیمین دستانینی بیر داها دلداره یازیم. شرح رسوالیغیمی کوچه و بازاره یازیم. خالقیمین رسمی بودور، مجنونو داشلار تانیسا. عیبی یوخ، سیز آدیمی شهریده دیواره یازین. من کی رسوای زمانم، سو گلیب باشدان آشیب، گؤتوروب شور باشیمی، بؤیله باشی داره یازین. عشقیمین آدلیمی‌یام، دلبره باغلی اوره‌ییم. سئوگیمی داشلامایین، حلینه بیر چاره یازین. سیز کی عاقل یاشاییبسیز بو جهاندا بیر عؤمور، بیر شفا نسخه‌سینی من کیمی بیماره یازین. امتحاندان گذر ائتمیشدی ها حسنا، نه اولار؟ ائلقارا باغلیلیغین ایندی گلین یاره یازین. سس: ماهرخ افرا.